نوحہ اور مجالس کی ویڈیوز کے لیے میرے اس چینل کو سبسکرائب کریں تاکہ آپ کو روز نئی سے نئی نوحہ اور مجالس سننے کو مل سکیں، اور میری ویڈیو کو لائک اور شیئر ضرور کیجیے گا۔ تھینک یو ویری مچ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، دعوت بلندتر صلوات۔ یا کشف الکرب السلام یا سیدنا اللہ کے قبر عباس السلام یا سیدنا یا سیدنا اللہ کے قبر عباس صلی اللہ محمد ماشاءاللہ تعداد کافی ہے۔ ہمارا بھی سنجا کے واسطے سلام مالک دے عظیم دربار دے وچ بانیان دی خلوص سالی تے محنت لنگر خرچہ خراجات مالک اپنے دربار وچ منظور تے قبول فرمائے۔ جتنے مومنین عزادار دور نزدیک تو صف ذات آ کے بیٹھے ہو، ذکر شبیر چ شامل ہوئے ہو، مالک توڑا کرو آنا آ کے اتنے بانا ایک ایک ساتھ عبادت شمار فرمائے۔ میں سید ذاکر امام حسین دعا مانگنا مالک خالق ہر مومن دا بیڑا بسے جا۔ اس مجلس پاک جتنے بزرگ نوجوان کسی دنیاوی پریشانی مبتلا ہیں تے میں دعا مانگنا مالک کو پریشانی دور فرما۔ جڑے کوئی بیمار بیٹھے صدقہ محمد والے محمد آپ اس مکمل صحت عطا فرما۔ جڑے تے بزرگ بیٹھے چھٹیاں دانیاں میری دعا ہے کہ تھوڑا سایہ تھوڑے بچے تے قائم دائم اور تھوڑے بچوں کو مالک ہر میدان چ کامیابی اور کامیابی عطا فرما۔ اساں مومناں دے عزاداراں دے جتنے رشتہ دار یا کسی بزرگ دا پتر بھرا بیرون ملک ہے اپنے روزی دے سلسلے وچ تے مالک کو دی قدم کرنے حفاظت فرما۔ جتنے صفی شبیر دے ماتمی عزادار امام حسین دے نام لے دنیا چلے گئے مالک کو دے درجات بلند فرما۔ اجازت میں تے میں ڈیوٹی پیش کرنا چاہتا ہوں۔ ایک سلوات تکلیف کرو سارے میرے پکھے چلتے پہ تے بڑا سونا مزید مال بننا سی بھائی تسی تھوڑا لگے گا ایڈی وچ خالی جگہ ہے مکمل ہو جائے مالو تنو عزیز عطا فرما میں صلوات ایک اور پڑھ دے میرے باپ مولا تو متخانہ پڑھنا بھائی شجر عباس بھائی اجاز مولا تے متخان ہے مالک انہیاں لوٹیاں قبول تے مغفور فرما۔ وہ نور لاؤ جو نور جلی سے اونچا ہو۔ میں اپنی مجلس پاک شروع کر دیتی میں پڑھنا ہے تساں سننا ہے تو سن کے تساں بولنا ہے، یہ نہیں کہ میں پڑھنا ہے تساں سن کے چپ کرنا ہے۔
یہ گل بننی نہیں ذکر مولا کا میں گل کر لگا جی آل محمد جڑے دشمن جڑے محمد والے محمد نو سوچ کی نیویاں کر دیں جڑے آدھے ساڈے جیسے ساڈے علی دیاں بلندیاں تے بڑیاں اونچیاں علی دا میں نہ بلند ہے علی اونچا ہے نا تو بتا سکتا علی دا قد اونچا علی دا مقام اونچا علی دا میں نے بلند ہے نجف دا میں نے بلند ہے کعبے دا میں نے بلند ہے علی ہے ہی بلند ہے چینچا کلو میں اپنے گھر پڑھنا پیا کوئی میرے بزرگ بیٹھے چاچے جوان بھرا بیٹھے میں تھوڑا کو دعا واسطے پڑھن لگا علی ایڈا بلند ہے بلندی ہے پھر بلندی ہے پھر بلندی ہے پھر بلندی ہے پھر بلندی ہے ایڈیاں اونچیاں بلندیاں ہو جاون تاویں بلندی کا پتہ کوئی نہیں علی کیڈا بلند ہے مہربانی تھوڑا جنا کوشش کرے جی میں تو کچھ بنے یا علی آ کے کچھ پیچھے رہ گیا چلو میں تھوڑی کوشش اور کروں علی دا جوڑ کوئی جواب دے جی بسم اللہ بزرگو مالو سلام رکھے میں 4:17 پڑھ لگا کہ ملا نے دشمن علی نے علی نو گھٹا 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 کے تھلے لے آنے کی کوشش کی تھی جدوں او دا منصوبہ وہ گل پوری نہ ہوئی تسی بھائی میرے پاس رہ گیا جدوں اپنے کمبل پورا نہ آ سکیا چاچا جی اس وقت ایڈی کوڑی گل اپنے جی سوچی وہ جگہ جی فلاں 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 مقابلے وچ علی دا قد چھوٹا ایک اور گل بھی کوئی نہیں وہ فلاں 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 مقابلے چ میں طریقے نہ گزرنا پیا علی دا قد چھوٹا ہے میں خیر تے نخ لعنت ہے جدوں علی دی پرسی تے لبی کوئی نہیں اور تو علی دا قد چھوٹا ہے علی دا قد نکا ہے 4:17 پڑھا جی میں جواب 4:17 پڑھا وہ نور لاؤ جو نور جلی سے اونچا ہو تھوڑی کوشش کرے آپ جڑے بول سکتے مولا زبان عطا کیتی ہے وہ نور لاؤ جو نور جلی سے اونچا ہو شرف کسی کا خدا کے ولی سے اونچا ہو اور تو جنگ بدر سے چل اور فتح مکہ تک کسی کا ساتھ تو دکھا جو علی سے اونچا ہو الحمدللہ مہربانی بہت شکریہ ہاں کسی کا سر تو بکھا کے سرا ہر جنگ چوری کا سر بچا ہر جنگ دے فتح کا سرا ساڑھے مرشد علی دے ساتھ دے میں سر کے یہ تھوڑی ہمت اسی گل کر سکتا جی ڈیوٹی ساڑھی ہے تھوڑی وہ اسی ادا کر سکتا کوئی من نہیں آنا منی علی علی کیوں جی میں گل سیکھی تھی بھائی جی علی علی یہ علی دا جوڑ کوئی نہیں علی دا ثانی کوئی یہ ایڈا بوا کریم میں قسم اس بوئے تھے جڑا صاف نگہ دا ڈالندا ہے یہ گل میں اوکھی گرمن ہے اس بوئے تے نیتاں دے سودے کوئی بندہ نیت رہ کے ضعیف ہوئے نا ڈیوٹی واسطے خدمت واسطے بوئے تھے آوے نوکر بن کے تے خدمت کرے یہ ایڈے کریم میں یہ نوکر نہیں یہ نانا آدھے میرے بہت شکریہ تو سامی شامل یہ بات نوکر نہیں بنا یہ نانا تو جو کچھ سکی چتراہٹ بتاوے گالا میں کیا کرنا میں شاید تو سمجھ کرے کوئی نوکر بن کے آوے تو نانا آدھے تو کوئی نانا بن کے آوے یہ سے بیٹھے ہوئے مہربانی ایک تھے گالے سو دیا اس بوئے تے جس بھی نیت نہ رہے مولا دے قسم میں فقط اپنے ذاتری واسطے ازمائیہ باتا ایڈے کریم بندہ تو نہیں تو صاف ہو ثبوت صاف ہو یہ عزت بھی دیں دیں یہ رزق بھی دیں دیں یہ وقت بھی دیں دیں بسم اللہ یہ کریم میں دلہ چھپا بندہ عزت اور پتہ کدو پڑھتا ہے نہ کوٹھیاں نہ کارا نہ بینک بیلنس وہ بندہ وہ تو بڑھتا ہے خدا کسی کو جب اوجے کمال دیتا ہے اس سے بطور کی چوکھٹ پہ ڈال دیتا ہے تاریخ شکریہ اس بوئے تے مولا جبا دینا جب ہم عزت مالک عطا اچھا قرآن کا فیصلہ ہے عزت مالک پیدا ہے قرآن سے کہ میرے ہاتھ میں میں جن چاہوں عزت دینا جن چاہنا عزت دینا
بات لمبی نہ ہو جب ذاکر دا فضائل روبائی قصیدہ تے تساں دو مولا دے خطیب سنے بیٹھے جڑا مولا دی گلاں کیتیاں اساں بات سامنے قصیدے پڑھنے ایک قصیدے سلوات پڑھ میں جانو قصیدہ سنا سنا اچھا جی نا میں سلوات مطمئن نہیں ہویا کچھ بندیاں نہیں پڑھی میری تکلیف کرو تو پھر پڑھ لیں اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم محبت بری للہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سونی صلوات یہ ممبر پاکاں دا گلاں سارے چنگیاں کر لئی ہیں انہاں چنگیاں وچوں بے شکر جی ایک اور چنگی گل کراں شعور ذات لہو میں اتار دیتا ہے میرا چنان ہاتھ کھولے مدد تسی بول سکتے ہو شعور ذات لہو میں اتار دیتا ہے یہ خط و خال کی صورت نکھار دیتا ہے عادت علی کے ذکر سے قسمت سنوارنے والوں علی کا ذکر تو نسل سوار دیتا اب آپ شاہد رب بہت سونی ابتدا ہو گئی خطبے دی بھی ربائی دی بھی گل دی بھی تو ہوں میں پڑھنا قصیدہ بابری جان سلوات پڑھ میں قصیدہ یہ جڑا سین چاہ کے نا المرو بائی چاہ سوری چودہ چاہ اس پنڈ وچ میرا اپنا گھر میں گل کر کے کیونکہ میری ذاکری ابتدا جڑی میں پہلی مجلس 15 رمضان جشن پڑھیا سی بائی صاحب تے میری ذاکری اس پنڈ دی دعاواں شامل میں اپنی ذاکری واسطے گل نہیں کرتا بار بار کہ میرا گھر ہے باقی میرا گھر ہے تسی جتنے بزرگ نوجوان بیٹھے تساں میرے واسطے دعاواں کیتیاں میں تھوڑے واسطے دعاواں کرتا تے میں تھوڑا مزاج سمجھدا ایک بھائی جی میں پڑھ لگا قصیدہ تبلیغی جو بات ہے پڑھنا قصیدہ امام حسین ہے چچا جی ہے قصیدہ اردو مگر ایڈے سادے تے سوکھے لفظ مجھے میں پیش کر لگا میرے سارے چاچے سلوات میرے کے پڑھو تو بھائی پڑھو تو میں قصیدہ بھی میری زندگی حسین ہے میں ڈر کی تھی میری زندگی حسین ہے یقیناً تواڈی زندگی حسین ہے میری زندگی حسین ہے میری زندگی حسین ہے اب بادشاہ دو مال سلامت رکھے میرا کام میں جی میں لائق شاگرد ہے سبق نہیں سنا دے استاد میں کہ تسی بزرگ بیٹھے بھائی بیٹھے میں تو سنا سبق تے دعا تو سالانی ہے مال سلامت رکھے میری زندگی حسین ہے میری زندگی حسین ہے میری زندگی حسین ہے میری زندگی حسین ہے میرے واسطے زندگی حسین ہے
سلامت رکھے مولا دا منظور نظر مدہ خان یہ تشریف لے آئے ذاکر عرفان عبد صاحب یہ ساکر بندے ہیں نہیں پڑھ دے اے گل بزرگاں کیتی ہے نا یہ بھائی شجر ہے بھائی اجاز عرفان میں اسی نسبت دیاں تے جو مالکاں منظور ہو تے مور لگدی بندہ ہی کردا ہے وہ جب نہیں تھے نہیں آ سکتا چلو میں صدر پیش کرتا میری زندگی حسین ہے میری ذاتی دعائیں میں صدر پڑھی تو دعا سامنے آ نہیں گئی جو تھوڑے حکم میں صدر پھر پڑھنا میری زندگی حسین ہے میری زندگی حسین ہے مٹ گیا جہان سے یدی مٹ گیا جہان سے یدی اور گلی گلی حسین ہے ہاتھ چکو حیدری مال سلامت رکھے میں گل منبر کی قسم 16 آنے پکی کی تھی مٹ گیا جہان سیدی اب جی کی تھی نا اور گلی گلی بولو سارے بولو اور گلی گلی حسین ہے منبر کی قسم میں دعویٰ کرنا شوق ہے بندی اندر شیعہ کہ ہر ٹائم حسین سے ہر ٹائم علی علی کر دیتے ہیں میں انہیں دعویٰ کرنا سوکھا ہے چلو میں ایک اتنے بریک بھی مجمع ہے بزرگاں کے سامنے ایک شعر پیش کر لگا تو آپ اس دن یہ شعر پیش کرنا پیا سلامت رکھے ہے اس کے دل میں مصطفیٰ چچا جی جس کی دل لگی حسین ہے اس تو بہتر شیخ اس تو کمال شیخ کائنات دی جتنی مسجد ہے جتنے بھی بندہ اللہ کا گھر بنا کے سجدہ کرتا ہے ان ساری مسجدوں وچوں اس مسجد کی سردار ہے مسجد نبوی بولو جو میں گل کی تھی انہاں دی سردار ہے انہاں دی سلطان مسجد نبوی یہ مسجد جس مسجد میں ساڑھے نبی نے رل کے صحابیاں نال مسجد بنوائی اس مسجد کا واقعہ میری بندگی حسین ہے گلی گلی حسین ہے بسم اللہ کرا بسم اللہ پڑھیں دل لگی یہ اتنا کمال بزرگاں کافی اترایا دل لگی حسین ہے بابا دل راضی ہو گئے مال سلامت رکھے اس مسجد کا واقعہ تھوڑے ساڑھے نبی سجدے سر رکھیا نبی نے سجدے سر رکھیا یا محمدی کڑتے حسین سوار ہو جائے چلو جو سارا لایا میں انہوں پاسے گالے گھر کرتے ہیں نبی دا سر سجدے وچ پشت محمد وارث سے نماز دا نزول ہویا ہے مہربانی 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 میرا کام محنت کرنا بھائی جڑا ہاتھ بن کے بیٹھے مرضی ہوندی اپنی تو مگر دعا دینی ہے بزرگاں چھٹی ہے نوجوان تساں شامل ہونا ہے تساں میرا بولنا ہے نبی دا سر سجدے وچ سجدہ ودیا بولو یار ودیا کوئی نہ نبی دا سجدہ ودیا سجدہ دیندی جاتے پاک نبی اپنے آپ لوگ رہے ہیں محمد میں کلہ نہیں میرے پیچھے نمازی موجود ہے
جس سیدہ نے بتا رہے ہیں بڑیاں بڑیاں گلاں کرنیاں نبی اپنے آپ دا محمد ایسا چالے سیدے وچوں تے حسین جے کان تے سوار اگر ڈگ پیا ڈہ پیا گل گھر دی ہے حسین سنبھال لوندا سید سچا جڑا دین دے سارا انتظام رکھے او دے اندر کم ہوئے نبی ساتھ چکن لگے اللہ دی آواز نے میرا سونا کالی کملی والا تجھے دعا بزرگ دیتے پہے ہو میرا سونا کالی کملی والا بے شک کہنا تیرے صدقے بڑھائیے اللہ دی آواز پہ سونا سار نہ چاہوے بجا اللہ دی آواز پہ یعنی میری زندگی حسین ہے جیو نوجوان بیڑا آپ چکو ہے دری سلامت رکھے میں ممبر تے کھلو کہ میں سید ذاکر امام سے دعا منگنا پیا مالک اس بار دا تو قیامت یہ بادشاہ دا انہاں سارا رل مل کے جڑے اسرار سلسلے بنائے نا انج قیامت چل رہے مالک اتفاق اتحاد قائم قائم رہے شیعہ سنی اتفاق اتحاد قائم رہے ویڑا ہے کہ ممبر دی قسم میں ویڑا ہے کی کتاب ہے کہ دین ہے کہ نبی کی خدا ہے فقط ملہ نے روڑے اس ویڑے دو بڑھائے اپنے ٹکر واسطے کوئی بندہ سنی حسین تو انکار نہیں کرتا تو معاف کرنا ہے کوئی شیعہ بھی ثابت انکار نہیں کرتا مگر جو صحابی ہے جس نیت ثبوت دکھائیے وہ کوئی بھی ہوگے نہ چاندے تو وہ شیر پیش کر دے پایا جس کی دلگی حسین ہے اس سے قیمتی حسین ہے ایک کریم کے دن لجپال کے جفان بھائی شیر میں سنان کا کرتا دور دا مسافر نام مستراحب میرے بچے بیٹھے نماز لوگ نوجوان بھائی نام راہب مہربانی بھائی شام دا وسط ہے یہ تو کوئی اولاد کوئی نہیں یہ کسی بندے آخر مدینے ٹول جا مدینے لگا جاتا ہے اولاد لاب جیسی اس سفر کر کے شام تو مدینے آیا ہے بابا جی کسی مدینے کسی بندے کو پوچھے آسا ہے ایتھے مدینے چھے وہ کریم سیدہ دا ویڑا کیڑا ہے مہربانی سے میں تھوڑا مزاج پڑھتا پیا کسی بندے ہاتھ راب کے نبی دبوت لائے مسجد نبی دروازے تھے اس نے کہتے پریشان ہے پریشانی ہے تو مکشن داخل ہوئے مسجد ویچ آدھے یا رسول اللہ میرا سلام ہوئے نام راہے بات ہوئی نمی اسے مگر شید عدد فائدہ بیتا اے محرم میں نا انہاں گنوں دے لوڑے محرم ممبر پہ نہیں میں کردہ پہ یا رسول اللہ اولاد کوئی نہیں جڑی میری پچھلی عمر میں پریشان ہے کہ پچھلا بڑیپا کے میں گزرے تھا لوح محفوظ دا مطالعہ کرو اللہ میرے مقدر سے اولاد لکھی ہے یا نہیں سمجھا رہی میری گل جناب میرے مقدر سے اولاد لکھی ہے یا نہیں نگاہ نبوت آسمان ٹکرا کے واپس آئی فرمان تیرے مقدر سے لوح محفوظ تے لکھی تو کوئی نہیں مہربانی وہ اتنی گل سن کے نہ ٹول پہ باہر کے پاس اپنے آپ نوا دے اس لوح محفوظ سے کائنات کی تقدیراں زندگی موت لکھی دی جو تو موت سے دکھی نہیں ان میں پاک ہو گیا اولاد نے ڈب دی باہر آ کے مسجد نبوی دے باہر پوڑیاں تے سیڑھیاں تے بیٹھ کے آپ نے مقدر تے رونا شروع کیتا زندگی میں گزرے دی نبی دے بوئے تے مسافر بیٹھ کے روندا پیا اس مسافر نو دو شہزادیاں دیکھیا دیکھا کتنے میں توجہ بیٹھے بھائی کتنے توجہ بچے بیٹھے نہ چاہا ایک چھوٹا ہے ایک وڈا ہے یہ روندا پہ ہے راہ نبی دے بوئے تے دھواں ویکھیا نان دے بوئے تے کوئی بہ کے روندا ہے جڑا چھوٹا ہے جدا نام حسین ہے اس نو روندے ویکھ کے راہ نو روندے ویکھ کے امام حسین بات چچا جی
हसन दाऊ च हाथ पाया हसन वीरों ओवे साडे बूहे ते बैठ के रोंदा है जे तू आखे इस रोंदे नु हसावा क्या बात है भाई जी कमाल तुम बात फॉलो की थी मेरी मां सलामत रखे जे तू आखे मैं इसनु हसावा भाई जन बड़े नु निक्के न एडा प्यार आया बड़े ने निक्के नु आ ना लाया यानी हसन हुसैन नु सीना न ला के फरमांदे नु कौन ते कादर जो चाहे कर सकदा है निकड़े बंदे भी समझ रही बात है क्या बात टुरदे टुरदे इमाम हुसैन बास दुख होगा शेर बारे इमाम हुसैन बादशाह दे कोल आए ये पौड़ियां ते बैठ के रोंदा है इमाम हुसैन दा ज़ाहिर तौर पे सन छोटा है बचपन है अपना निक्का जा हाथ चाक निक्का जा हाथ इमाम हुसैन चाचा जी निक्का हाथ चाक के राय पे साथ रखया ते फरमाने साडे बूहे ते बैठ के रो नहीं तवज्जो करो जो सदर में दुआ कर रही है साडे बूहे ते बैठ के रो नहीं पुत्र चाहिए नहीं मैं देवा मैं लग रहा कुछ बंदे पीछे रह गए कुछ आवेगा पुत्र चाहिए नहीं मैं देवा मेहरबानी मार्फतें सुन जा सकती मार्फतें सुन मैं पुत्र देवा अपने आप नु अदा लोए महफूज तो लिखे कोई नहीं ओ जिथे जिंदगी मौत लिखी थी एडा करीम है याद मैं देवा इहदे पास वेखदा मासूम शहजादा तुसी पुत्र दे सकदे हो इमाम फरमाने जदों मरियम नु ईसा जैसा अता कर सकदा मेहरबानी बड़ी गल कोई नहीं आप मेरे नाल अगे के इमाम हुसैन वो जिसका वकील ही हुसैन हो गए सदके जावा अगे के इमाम हुसैन पीछे रहे इमाम हुसैन मस्जिद दाखिल हुए नबिया सरदार और मेरे सुनी मेरा मिंबर पे नबिया सरदार बैठे आए हुसैन होंदा वेख के नबी मिंबर तो खड़े हो गए जो नबी मिंबर तो खड़े आए राय रुक गए अपने आप नु आ गए एदे आवन ते ई खलो भी आए और पुत्र लबड़ न लबड़ गल वखरी है किसे बड़े बंदे दे लड़ लग गया जी मेहरबानी किसे बड़े बंदे दे लड़ लग गया नाने कल हुसैन आए फरमाने नाना कलम देवो एन करके शबीर दा हाथ फिदा ज बुलंद होया है 1 2 3 4 5 6 7 या के गल रुकी है इमाम फरमान तू रोकिए रायगा के मौला बस इमाम फरमान तू आखे बस तू जो आखे बस मैं तेरा ताकीते वक्त में शेर क्यों ना पड़ा सखी हुसैन है बिस्मिल्लाह क्या बात है मौला कसम में जिस मकसद बात कसीदा में शुरू करते हैं मेरा मकसद ही पूरा हो गया एक सत्र में और पढ़ के शायद पढ़ के हमारे हवाले रजब में ना इरफान भी कसीदा अता कीता से मौला मेरे दिल करना पढ़ देवा हुसैनी तो दिन है पढ़ के कसीदा पढ़ देवा अता की गुंजाइश पीछे कोई नहीं मतलब मैं पढ़ना मुसाइफ की तरफ मेरा दादा खुदा दा दे नबी दा चैन बली जग झुकी दे मेरा हुसैन
رکھے تم چوندے غازی کی تھی تھک ہو گئے چوندے غازی کی تھی عرب والیاں رشید لکھے عرب والیاں ساڑھے نبی تانا دیتا ہے اے محمد تو ابتر ہے تیری اولاد کوئی نہیں نبی وقت اللہ نے 15 نظامی حق ادا کی تھا حسن بھیجے آئے واتر شبان حسین دنیا دے بھیجے آئے جنہیں بندہ گلہ کی دیا ہے اے محمد تیری اولاد کوئی نہیں چاچا جی ترے شبان میں ساری گلہ کر رہا ہوں ترے شبان پینگے وچوں نبی نے حسین چایا چلو جڑے نہیں بول سکے میں جملہ بدلا ہوا نبی نے پینگے چوں اپنے آپ کو چایا بسم اللہ مہربانی حسین منی و انا من الحسین پینگے چایا تے چاہ کے نبی حسین باہر لے کے آئے بابا نے جنہاں گلہ کی دی آئے تیرا پتر کوئی نہیں تیری اولاد کوئی نہیں تیرا سہارا کوئی نہیں جنہاں گلہ کی دی آئے نبی حسین اونچا کر کے دے پہن اے میرا لٹیاں گئیاں بہنا حسین دیاں میرا پڑھنا سوکھا ہے میں صدقے جاؤں تیرا سننا سوکھا ہے میرا سنی بھرا شیعہ سنی رہو یہ جڑیاں بازار پھرائی آئے جڑیاں بازار دربار ٹرائی ممبر دی قسمیں کسے صحابی دیاں نہیں تیرے نبی دیاں ہیں اعتراض کردن شیعہ رون دے اماتم کردن جڑا میں مشاہد رشید لکھے ہے مولا تاقیت ہے وہ نسم مکانے سے تے سن رمانے جو برداشت کر سن دھوکے جڑے محمد رسول اللہ پڑھ دے ہو تو سینکال میں نے سنی ہے اس رونے کس واسطے آئے اس مادوں کس واسطے کر دے آئے سن گل کھا گئے امت نانے مولا ماتم میرا نہ روئی نہ کیتا وین ہے ذاکری قانون نہ پیتے ممبر چھوڑ سکتا سی خیرات میں بار بار حکم کیتا گیا آج بائی محرم ہے سانے سویڑ دے دکھ سنا میں نہیں پتا کیڑا بندہ ہے کردہ کیڑا روئے تھا ممبر دے قسم کائنات وچ جی میں ایک ویڈا وسیا ہے وسیا کوئی نہیں مہربانی مشغول نہ کرا میں سنی آئے کی تھی اور جی میں ایک ویڈا اجڑیا ہے ان اجڑیا ہے یہ رسیاں قبرانہ میں صدقے جا رہا ہے بھائی شجر پیدا ہے یہ نہیں اجڑے ہیں قبرانہ نہیں ملیا میں صدقے جا رہا دی علی دی بڑی عظمت آ رہی ہے جدوں مسلح تائیں جاندی ہے
त्रै त्रै चार चार कनीजा का आसरा है कि बिठो इजाजत बड़ा चा मुसा है ज़्यादा साल की मेरे मानी की बस्ता वे लाल मदीना का शहर आलिया सैन मुसल्ले ते बैठी बड़े अरब च बड़े बड़े दूर दूर मुल्कों दियां मस्तूरा औरतां इस आलिया सैन को कुरान पढ़दियां रही हैं। बाबा जी इन्हां मस्तूरां चों इन्हां औरतां चों एक कनीज बीबी दी एक नौकरियानी अखा एक मनन वाली अखा जिसका नाम है शरीफ एक बुजुर्ग आके तरतीब देकर दो चलो थोड़े साढ़े आंसू इजाफा मुल्क के बारगाह चो एक बैंड पीते हैं एक कुरान पढ़ के बीबी को इजाजत लेके तुरन लगी आलिया सैन को तवज्जो ना गल सुन एंड हो रही फैलाश आदि मुर्शिदाती मैं इस जन्नत हो रही हूँ दूर मेरी होने लगी शादी ऐ मेरी झोली है मैं कुछ मंगा मेरे खालिद ना बना सो मुसाहिब का पहला बोला जुमला पढ़ा मैं कुछ मंगा मेरे खालिद ना बना सो लजपाल थी दा हाथ उठिया इधर सिर तरह के फरमान अजे मैं वस्तियां जो दिल आखी मांग मैं सदके गाजी दी बहन करी अजे मैं वस्तियां जो दिल आखी बीबी नजर मंगदी है दौलत मंगदी है मैं इन कदमों तो दूर होती पी चली अपने वतन शादी हो बीबी मेरे को एक वादा करो केड़ा वादा अजे शरीर बोली नहीं गई बेड़े चो एक हंसी गुजरी है ते हाथ करके मुर्शिदादी वादा यह करो जदा ऐस यूसुफ तो सोने अकबर शेर पाओ तो मैं सदके जावा सोने है कि नहीं है भाई यूसुफ तो सोने थोड़े हुक्म भाई मुसाहिब पढ़ता है यूसुफ तो सोने बद सोने अकबर शेर पाओ ए बदे हाथ मैं याद कर सकते मैंने बुलाओ दे बीबी दी शरीर तो खिदमत इतनी की है तू गुलामन की गल करती है चल मैं तेरे ते राजी हाँ जे तू आखे इन शेर पा के तेरे घर ले आवा मैं सदके बैठ करके ते मकाम भी ऊंचा रहा मौला तेरा माता बुजुर्ग फरमा है इस शेर पा तड़क की शरीर बीबी मेरी एडी चंगे मुकद्दर ईट ना चुका दी जन्नत दे वासी ते मैं नौकर दे घर विच अच्छा बीबी जदों अकबर ने शेर पा के मेरे घर रसो बीबी ये दसाओ कितनी कुर्सियां लवावा कितनी कलीना बिछावा जांजी कितने हो सन खाने कितने पकावा बीबी दा जुमला सुने भाई कैसे इंतजाम कैसे खाने की इंतजाम करा दी वाली दरो के फरमादी उस वेले किसी शहर से कोई लोड़ ना हो सी बीबी कोई हुक्म तो करो चल मेरे वास्ते फरमान अच्छा जो हुक्म सुनना चाहते एक वादा तू मेरे नाल कर बीबी केड़ा वादा बीबी यदि जब मैं अकबर शेरा पा के तेरे घर में आवा ना मेरे नाल वादा कर मैंने सियान जरूर लवे बीबी कभी हो सकता है जिस बूत में सर झुकाया है मैं बोल बन जा फरमाता नहीं शरीर वक्त इको जनी रात है जवान नसीब हो गई बीबी फरमाती अमीर गरीब होंदे रहंदे गरीब अमीर होंदे रहे बस मैं गरीब बंदा तेरावां दे हवाले मौसम बदले रुती बदलियां तेरा मिजाज देखना चाहना जुमला पढ़ लगा मौसम बदले रुती बदलियां शरीन वस पई ते वसावन वाली उजड़ गई अकबर नु शेरा पा के वादे मुताबिक कनीज के घर विच दियां अली दियां आईयां इस ना सिंगाता शरीन इस कैदी समझ के इस्तकबाल कीता कि बीबी ना कैसी किसी कैदी कोई तेरे घर आवे ओदे नाल सलूक चंगा करी बीबियां रे विच बैठियां चलो जुमला एक और पढ़ा बंदरा आई नेज़े ते सवार बंदरे दी फुकियां मावां दे हाथ उल्टे बदे होया मैं सदके जाऊं स्नान से जाता कैदी समझ सवाल किया कनीज टूटी ना शरीर आलिया दे कोले दही वाली चाचे दही वाली दे कोल आई उत्ते करोगे ना ते गौर नाल वेख के दी कायदन ऐ कुर्सियां लगियां ने इत्थे बहुत तेरी मर्जी कुर्सियां दे नाल मैं जमीन ते कलीना बिछाईयां इत्थे बहुत तुहाडी मर्जी दही वाली दी कुर्सियां कोलों गुजरी
یہ سمجھے کہ دن تھکی بتے کلیم تے پوے بی بی کرسیاں کراس کر کے آتھن بدے ہوئے اپنی کوڑیاں دے نال کلیم پر سے ہٹائے تے رو کے فرمانے شرین میرے کلیمہ تے بان دے موسم گزر گئے ہائی کرنا بھی بھئی ہائی کرنا بسم اللہ کرا ہے میرا بہت بڑا نقصان ہو رہا ہے کیونکہ اس پچھانے نہیں آئی ہر بی بی کوڑ آئی ہے بی بی میرے پیر کا حکم ہے تھوڑی خدمت کوئی کمی نہ رہ جائے کسی شہر کی کوئی ضرورت ہے کوئی حکم حکم ہر بی بی کسی شہر کی کوئی لوڑ نہیں اچانک یہ نظر پئی ہے ایک چھوٹی قیدن ہے یہ نکیاں دیاں لے بیٹھے وہ تھوڑے پیر دی دیاں بڑیاں اوکھیاں دنیا تے جوڑیاں نہیں چھوٹی قیدن ہے جدے کان میں زخمی ہے جدے گردن میں زخمی ہے جدے گال میں رسیاں کو لگی چھوٹی قیدن کسی شاید کوئی ضرورت ہوگی تو میں نسا کچھ مانگ میرے کو بی بی حدیث سے مانگنے والے نہیں اچھا بچی کر تم کوئی نہ مانگی میں کچھ مانگا بی بی حدیث مانگ کیا مانگنا چاہتا آدھی میں نے انتظار اکبر دی بارات تھا ختم ہے کی میں نے کرنا ہے ذرا انتظار ہے اکبر دی جنگ میں انتظار ہے تے دعا مانگ پہلی پر دعا مانگ شالا من سین دی سیاحت جلدی ہو گئے دیو سین دی کہ پھوپی دا چیرہ بکھیا اسے دے پاس سے کہ فرمانے جلدی ہو سی آدھی جی میں دعا مانگی ہے نا ایک دعا مانگ چاہتا شالا یوسف تو سونے اکبر دی جان جلدی آوے اللہ خیر کرے دیر پتہ نہیں کیوں ہو گئی جان دور دی آئی اجے پہنچی نہیں بن رہا اجے میرے ویڑے وچ نہیں آیا دعا مانگ شالا اکبر دی بارات جلدی آوے دی حسین دی رسیاں چو گردن پھیری اکبر دی سام دے پاس لٹھا اور دے پاس لیکن شرین جانے آئی تک کھڑی ہے تیری پہچان دے قابل جو کوئی نہیں میں سر کے جاوا اور تو ماتا مگر فرما رہا بسم اللہ کرنا ہے جان جائے مگر نہ سمجھ سکیا دی بچی تو دو دعا میرے پاس مانگیا مہربانی کر کچھ تو مانگ میرے کو بی بی تجھے دینا چاہ نہیں ہے نا بہت سنرون کی اجازت ہے اسے رج کرو گئے آدھے بسم اللہ رو او پھپیاں ماما بیٹھیاں جو ناک بیٹھ مگر میں محنت کر دیا اتنی دیر بیٹھ کرے آئے جتنی دیر بیڑے وچ اکبر دی جنگ نہیں ہوندی جدوں بارات آ جاوے وقت کوئی مستور اونچا ویڑ نہ کرے خوشیاں جو بد شکری نہ ہوئے بی بی تیرا بھلا دی حسین دی اٹھ دی پاک دی پھپیاں دے کوڑا یا ہاتھ دھیان پر دے تے کوڑیاں دے پھپی اماں رو ہو اماں میں اجازت لے مرد رون انداز ہو ساڑھے علاقے دی مستورہ ہر پاسے مستورہ ایک بیت گال چے بھائی پاک رو دیا شرین اپنے کمر مصروف ہو گئی بیبیاں وین کرنے شروع کی تھے اچانک شرین دے کنہ تے ایک وین آیا ایک بھی رو کے آدھی آئیو میرا حسین ویر اس علاقے آلو شرینوں کا بھول گئے دوڑ کے اٹھ آئیے جتے یدید دھیروں نکھڑی آئیے موٹے تے ہاتھ رکھ کے آدھی آئی کوئی روے پر ایک تو نہ رو شرین ہونے میری دین اجازت دیتی ہے عقل مار کے آدھی اجازت دیتی ہے کئی دن مگر جڑے نا دا وین کی تے تینوں پتہ نہیں ہے نا میرے پیر دا ہے آدھی دیوال پہ آدھی نا وچ نہ ہوندے رہے تیرے پیر دا ہے تے میں اجڑی دے ویر دا ہے وین کر کے بھائی وین کر کے آدھی نہیں یہ نا چاہ کے وین کوئی نہیں کرنے سا آدھی دیوال پہ آدھی توڑ سا میں کہنا نا چاہ کے وین اپنے بھیاد پترہ نلاو چاک ویڑ کر آلیا دیوال پہ آدھی ہے اکبر دا بابا سلیہ دا بابا اسکر دا بابا میں صدقے جوانی نصیب ہوئی بھائی یہ حق بندہ ہے آدھی نہیں قیدہ ہے سارے نار لائی بدی ہے یہ بھی نا چاک ویڑ نہیں کرنے سر آدھی یہ نام میرے پید پترہ دے بی آدھی اور کیڑا نا چاک بیڑ کرنا آدھی بیڑ کرنی وقت اپنے برادیاں دیاں بنا چاہ آدھی آدھی آج پہ آدھی آئیو لٹی کورا دا
आसमान के पास निगाह शरीफ आदि मेरा अल्लाह शाला मैं भूलियों नयो आदि कैदन के ना दवैन कर खत्म भाई तू अपने ना दवैन कर आलिया दिवास पयनी शरीफ में ना चावण ते रोन को नहीं दे आदि मैं बात करनी आने सभी दिया दिए नहीं कोई दामन दे चा शरीफ के मुंह चो बेबस निकल आए तेरा पे मेरा पीर हुसैन लावर यादी जेडी सोनी जमान दी है मिन्नत ला मेरा हाथ बदल मिन्नत ला अपने हथा दे नाल मेरे सच मिटिया पा बीबी यादी मेरे गल च पाई पावत मैं वैन करनिया इस इलाके वाले करीर ने अपने हथा दे नाल सच मिटिया लवाया है आदि जल्दी करो है मेरा सबर नलमा आजादा रो आखी उठी अली दी धी शबीर दी साउंड पान उठाए अकल मार के आलिया आयो मैं लुटी ज़ैनब नबी दाई कट के आदि तू केड़ी ज़ैनब बीबी आदि मदीना होवेया ते तू कुरान पढ़ावा ओदना पूछया जो मैं केड़ी ज़ैनब आजादा जब पता चले से मेरी सेड़ कड़िया पा के आ गई है अकल मार के ने बीबी सारे गल्ला बाद पुछा रात ना दिन सा ओ केने गया है ओ जने चोले सीके माबाल और आके गई हवी मां ज़हरा है ओ जने चाबी दुआ मखले मैं सदके जावा एक बैंड पढ़ा जी एक बैंड पढ़ा आदि बीबी बीबी तू सा सच्ची मां दे सच्ची नहीं है तू सा वादा कीता ही मैं तेरे घर अंदर लेके उस बीबी जान के ले गई है बीबी बदला के ले गई है आओ की उठी अकबर दी मां अकबर दी सामने ले आई है तेरे करके दिखड़ी है तू राह दे